ڪهڙيون وات پٽيون ڀينرون، ڪهڙا وات پٽيا ڀائر. ڪنهن جون ڀينرون وات پٽيون، ڪهڙا ڀائر. ادي اسان کي ٿا چون، ٻيو وري توکي ڇا ٿو لڳي؟ پنهنجي لاء يا پنهنجي ڀينرن لاء چوندا؟ سڌي ڳالهه آ، جيڪي نامي گرامي پشني هجن ها ۽ توهان جي ڀائرن جا کيسا ڪڍن ها ته ڳالهه سمجهه ۾ اچي ها. ڳالهه ٻڌ واچوڙا، في الحال لوٽين جو پروگرام آ، جنهن ڏينهن ڪراڙيون ۽ ڪراڙا وٺندس نه، ان ڏينهن پوء تنهنجو در کڙڪائيندم، ڀلي پنهنجي مائي پوء ڏئي ڇڏجانء. ائي بس، جيستائين تون ماڻهو ڏيڻ وٺڻ جو ڪاروبار شروع ڪرين، تيستائين اها رن منهنجا لاها ڪڍي ڇڏيندي. هاڻي تازو تازو جهيڙو ٿيو آهي، مون به سڌي ڳالهه ڪئيمانس ته مون کي طلاق ڏي. ڀلا هڪڙي ڳالهه ته ٻڌ، واچوڙي کان طلاق وٺي پنندينء ڇا؟ ڏس ته ادي حاجاڻي، ڪيئن ٿيون اسان جون ڀاڄايون ٻڪن. ادي هاڻي وار ڌوئڻ سان ڪوئي ٻاڪندو آ ڇا؟ ها ادي، مرد جڏهن ڪمائڻ ويندو آهي نه ته پئسي جي اچ وڃ شروع ٿي ويندي آهي ۽ جڏهن پئسو ايندو آهي نه ته خوشيون ان سان پاڻ ئي اينديون آهن. ها ادي حاجاڻي، صحيح ٿي چئين. سڃي جڏهن اسان جي گهر ۾ ستي پئي هئي نه ته اسان به ساڻا لڳا پيا هئاسين ۽ هڪ ٻئي تي پيا رڳو سڙون.